ہلو، جانے، قربانے، تو ٹیلیفون نہ کنے سرا۔ کدگی نی، ہفتگی بی میں جھئی فون پہ تیرے نمبر نہیں آتے۔ جان جگریں قربانا، تو کدی فون نہ کنے سرا یار۔ تو چو مکن یار، فون بجن یار۔ تو مارا یار ایسے کنگا یار۔ چو مکن۔ کدگی نی، ہفتگی بی جھئی فون پہ تیرے نمبر تے نہیں آتے۔ ہاو نا، کدی نیاتی نمبر، کدی منا گوشتے کوئی ملوکا دے فون کن۔ او، ہاں۔ پیکج ہے؟ یہ پیکج نہیں، حرامی۔ تو قسم پیکج ہے؟ قسم پیکج نہیں ہو۔ یہ گوڑی چی تو کئی گما گپا ہے انو؟ یہ میں پیکج نہیں، دیکھ، اکی کر گپا ہے تم، تم بدراس کو۔ جنک کے گما پیکج قسم ہے دا۔ منا جنک ہے، تو جنک چوری ہے منا۔ قسم کشکرا چات نہیں سی، من انو سیٹ کو تا گاڑے۔ ارے، اے جنک ہے، کجے دا؟ ارے، ما جان، یہ با جنک ہے نہیں۔ یہ بابا جنک کی قسم ہی، میں زندگی بربادی، ما مرتی مارا کس جنک کی میسج نہ کن تو۔ ابا، یہ جنک ہی نہیں، یہ دیکھے سنگتی منی سر فون اتکا۔ ارے، تو نمبر بدے نا۔ نمبر بند نا، بے نمبر میں چلا گا۔ قسم، قسم منی ٹیم پاس بھی، شپا منی ٹیم پاس نہ بھی۔ تو بلے تو ای جنک چو ٹائیں تا؟ اے ہاں چو ٹائیں تا کہ میں کمو اچانک نمبر اتکا تو کا موبائل کا۔ تو اچانک پتا ٹائیں؟ ٹائیں تا اچانک۔ چی چار؟ بس بل قسم چوتو بل چوتو۔ ہاں با، ما نہ ما اچانک دسا لگے دگہ نیم کو شو ایشا کے گو۔ قسم جن عجیبی، وڑی جن مردم جنک کو قسم۔ یہ عجیبی مردمی۔ ہاشی جن سر پیکج کتا، کسر پیکج کتا۔ من جنک کجا دا؟ چو دیم سیاسی تر تک جنک دیم چے کتا۔ کن گپ کائیں۔